Çîrokê delam yolê sêwa şirîyê de. Min yar kekam wahey dizvegirênê Hey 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 hey. Ez evîne dam yarê min dermanî. Hay dermanê de yela gel ya şirî Topi topi ser topi. Lerzan wala werzan Yare lerzan yare. Lerzan wala werzan Yare lerzan yare. ونسرة امام شيخ الله يصلي الرحمه. Rahman Bey Muhammed. Tazmini bu Zekur Rakhal. Tazmini bu Haşim Cahani. Tazmini bu Vasim Cahani. Tazmini Vasim Cahani. بشر بشی صالح مامشی 500 نزاری محس سلامتی آقای حسین و شادی های میوانی وی بو خیران و کلی میوان و دومتی ها مالی و مام صالح هر بشی بشر بشی آقای آکام آکام دوستان نزاری سلامتی امید سلامتی و کامیار سلامتی جودی برا سلامتی هر دشای امیدی شین مالی و بشی بشن بشی آقای نیما پینجی نظری سلامتی آقا مقایی دوباره سلامتی آرش مقایی سلامتی امید سلامتی کلی میوان و دعوتی و مالی و بشی. اره بو خیر هاتنی دستانی بو خیر هاتنی کاک نازم منتیک میوانی هولیر زور بخیر سر سرانو سر بو خیر هاتنی کاک نازم منتیک میوانی هولیر هرن بجنه و سور گله بده درمان کرده به گله بجنه لوکه دین ساخه زرجی بال گای مزله بو کاک نازم منتیک بشی. های هر نبیجنه و سور گله بده درمان کرده به گله بجنه لوکه دین ساخه زرجی بال گای مزله. گردای که هزار و گاوی امر همی بگهی ترچله بیجن همین جی بیر نگیریه از جل سر سوزا عوله بو کن آخری منطق بشین. های وای من وای من مقابلی تشور اجل. های بیرات چوت سوز آبو آتش جار مبنن. Hey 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 hey. رحمة آقای امید. آقای امید میوان من مرگور. دوستات داره. تضمین سلامتی ها تضمین سلامتی آکام کانیار امید دوباره دوستات داره. تضمین سلامتی ها کانیار آکام تضمین سلامتی ها هنرمند ابراهیم هرکی تضمین ای سلامتی ها کوما ابراهیم هرکی گالاکس پاس. جلال هرکی سیدا آکام دوسکی تضمینی بو درخواست سرانا یاد نو مراد موه مگود دو. راست به آقای بختیار آقای بختیار 500 نه تضمینی سلامتی ها جلال هرکی سیدا بسموم خو تضمینی سلامتی ها جلال هرکی سیدا بسموم خو بختیار دوباره 500 نه تضمینی سلامتی ها جلال هرکی سیدا تضمینی سلامتی ها جلال هرکی سیدا بختیار بسموم عزیز دوباره. 1 milyon تومن. تضمین سلامت یا جلال هرکی سیدا. تضمین سلامت یا ابراهیم هرکی. آکام دوسکی. افراز هرکی. رضا دوری. سینا دوسکی. وینگر یا تکنو. دست بالا سرچوبی حدانه بچوبیه. خوشبختا بیکو زوا زوا بکی. بشر بشی آقای آرش. آرش لاودلا 300 هزاری سلامتی ها. ماموستا جلال هرکی هنرمند ابراهیم هرکی. چاوی منی. مالی ما بشی. بشر بشی آقای مصطفی فتایی. 500 هزاری محس سلامتی ها. خانواده ساما. با خوشبختی ها بکن ساما. سلامتی ها مام ساما. با مام ساما. محس سلامتی ها. کلی برمان ساما. دوباره 100 هزاری. محس سلامتی ها خانواده فتاحی ها. سلامتی ها. آقساقل آرید اسفینا دوته. دوباره محس سلامتی ها علی فتاحی. سلامتی ها احمد فتاحی. سلامتی ها مصطفی فتاحی. نازدم. دوباره مخصوص سلامتی ها سینا فتاحی. دوباره 100 هزاری سلامتی ها امیر فتاحی. سلامتی آسمان فتاحی. سلامتی آی علی کامرا فتاحی. سلامتی خانواده فتاحی ها. با خوشبختی ها بکن ما بشی. وای بشی و مالا تمام. رحمه آرش. جیدا کرا شش. 500 دانه. تضمین سلامت یا ککی سرهنگ. تضمین سلامت یا ککی سرهنگ. تضمین سلامت یا سیامند اسمالا دسته و. خوشبختی یا عروس خانمه. سر بینی گوانده. رحمه آقای آواد. تضمینی بو سینای. بو آرام. با سیروان حیف سرگاد. اوجار دینار تضمینی بو آرام. دلارک بو سینای. یورو بو ابراهیم. پانخانوت بو آکام. دوباره ریال بو ابراهیم. بو آرام و سینا و سیروان. تضمینی بو آرام و سیروان و سینا. تضمینی بو آرام و سیروان و سینا. تضمینی بو سملت بختیار. ادی من اوانه چه اختیار. تضمینی خال بختیار. تضمینی خال بختیار. بعد چه حکم من آشتخار. آرش. آرش 500 دنه. تضمینی مامه سیامن فرمانده سرچوبیه. تضمینی سلامت یا عجوید و محمد امین. دوباره 200 دنه. فقط سیامن عجوید محمد امین رئیس آسمان و زمین. نازدار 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 نازی. نازدار نازدار نازی. چه نازه کرده بچاوی بازی. اگر به من ببه رازی. بویدین مدی راز و نیازی. بویدین مدی راز نیازی. نازدار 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 نازی. نازه کرده بچاوی بازی. اگر به من ببه رازی. بویدین مدی راز و نیازی. بویدین مدی راز و نیازی. هبای عربی. جوانه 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 جوانه. بکنین هر خوش جوانه. بشی. منی کردو و دیوانا. بونی خوشا و ریحانه. بونی خوشا و جوانه جوانه. جوانه جوانه جوانه. بکنین.